بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تساں ݙیہدے پئے وے ساؤتھ پنجاب ڈیجیٹل سرائیکی۔ میں ہاں تہاݙی میزبان تنزیلہ ملک۔ تہاݙی خدمت اچ اڄ ہک اینجھے مزار، اینجھے دربار اور اینجھے مقبرے دا میں حال گھن کے آئی ہاں کہ جیکوں سݨ کے تہاکوں ٻہوں زیادہ چنڳا لڳسی، تہاݙا دل باغ باغ تھیسی، تہاݙے دل کوں خوشی تھیسی۔ پہلے پچھلے پروگرام وچ میں تذکرہ کیتا ہم، ذکر کیتے ہم، ڳالھ مہاڑ کیتی ہم، ساری ہک ہسٹری تے پوری مکمل تہاکوں داستان سݨائی ہمی۔ ملتان دی شان حضرت شاہ رکن عالم رحمت اللہ علیہ ملتانی دے دربار دا قصہ۔ اور اے ہن پوترے کیندے؟ حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ دے۔ اور تہاکوں پتہ ہے کہ اے ݙوہئی دربار ایویں آمو سامݨے موجود ہن پئے۔ اور اگر تساں اوں دربار دا قصہ، کہانی حالی تیکر نہیں سݨی یا نہیں ݙٹھی، تاں تساں ساؤتھ پنجاب ڈیجیٹل سرائیکی دے پیج تے آسو اور اتھاں اے پوری مکمل کہانی، مکمل ہسٹری موجود ہے پئی اور تساں اے ݙیکھ سڳدے وے۔ اور اڄ ݙاݙا سئیں دے مزار دا تذکرہ کریندی ڄلاں اور اے اچیاں شاناں آلے او بزرگ ہستیاں ہن، او اللہ دے نیک، پارسا، باعمل، او برگزیدہ بندے ہن پئے کہ جنہاں دی شان اچ ساݙے کنے الفاظ تاں کائنی کہ اساں انہاں دی کوئی تعریف بیان کر سکوں اور اللہ دے نیک ولیاں دا اساں تذکرہ کر سکوں۔ لیکن ٻہوں سارے لکھݨ آلے نے وی کمال کر ݙتی، اپݨے قلم دے ذریعے اتنی خوبصورتی دے نال سوہݨے لفظاں دی مالا پروئی کہ پڑھ کے، سݨ کے ساݙا دل ٻہوں ہی خوش تھی ویندے۔ حضرت شیخ بہاؤالدین زکریا رحمت اللہ علیہ ملتانی دی ولادت 27 رمضان المبارک 566 ہجری بروز جمعۃ المبارک سویر بمقام کوٹ کروڑ، جیڑھا اڄ کروڑ لال عیسن دے ناں توں مشہور ہے پیا، اتھاں تھئی۔ اور بعض جہیں تے کتھائیں 586 ہجری لکھا ڳئے، کتھائیں روایت اچ آندے 567 ہجری اچ تھئی اور کتھائیں آندے 666 ہجری اچ تھئی۔ لیکن بعض مقام، بعض جگہیں تے، بعض روایت اچ آندے کہ آپ رحمت اللہ علیہ دی ولادت سن 566 ہجری اچ تھئی۔ آپ رحمت اللہ علیہ دے والد گرامی دا ناں وجیہ الدین محمد بن کمال الدین علی شاہ قریشی ہا۔ اور آپ رحمت اللہ علیہ بچپن اچ ہی اپݨے والد گرامی دے سایہ توں محروم تھی ڳئے ہن۔ اوں توں بعد آپ رحمت اللہ علیہ تہران تے ایران علم دی روشنی توں منور تھیوݨ ڳئے۔ حضرت شیخ فرید الدین گنج شکر آپ رحمت اللہ علیہ دے دوست تے آپ رحمت اللہ علیہ دے ہم عصر ہن پئے۔ آپ رحمت اللہ علیہ دے زہد و تقویٰ دیاں مثالاں، آپ رحمت اللہ علیہ دے زہد و تقویٰ دے قصے زبان زد عام تھئے۔ اخبار الاخبار اچ ہک اینجھیاں واقعہ وی تحریر کیتا ڳیا جیڑھا زبان زد عام ہے اور روایات اچ، مختلف قسم دی روایات اچ وی ہے اور ٻہوں ہی زیادہ مشہور واقعہ اے قصہ تصور کیتا ویندے۔ واقعہ کجھ ایں ہے کہ جیں ویلے آپ رحمت اللہ علیہ ملتان تشریف گھن کے آئے تاں ہک بزرگ نے ہک پیالہ کھیر دا بھر کے آپ رحمت اللہ علیہ کنوں بھجوایا اور اوندا مقصد اے ہا، مطلب اے ہا اوں پیالے دا کہ اتھاں ٻہوں سارے بزرگ ہستیاں موجود ہن پئے، صوفی بزرگ موجود ہن پئے، لہذا ٻئے کہیں بزرگ دی اتھاں جا کینی۔ لیکن آپ رحمت اللہ علیہ نے کیا کیتا کہ ہوں کھیر دے بھرے ہوئے پیالے اتے ہک گلاب دا پھل سجا کے، ہک گلاب دا پھل رکھ کے او پیالہ واپس بھجوا ݙتا۔ اور اے اوں ڳالھ دا جواب ہا، اور جیندا مقصد اے ہا، جیندا مطلب اے ہا کہ بے شک اتھاں ٻہوں سارے صوفیاء موجود ہن، علماء موجود ہن، ولی موجود ہن، لیکن میݙی مثال اتھاں اوں گلاب دی ہے، اوں گلاب دی مانند ہے پئی کہ جیویں ایں پیالے تے میں پھل گلاب دا سجا کے بھیجے۔ اور کئی کتابیں چ لکھیا ہویا ہے، تاریخ ݙسیندی ہے، روایات اچ ہے پیا کہ آپ رحمت اللہ علیہ جیں ویلے شروع ملتان اچ تشریف گھن کے آئے تاں بالکل چپ چپاتے اور لوکاں کنوں ٻہوں زیادہ دور رہنے ہن۔ یعنی کہ آپ رحمت اللہ علیہ نے کئی سال جیڑھا ہے او ریاضت اچ گزارے، اپݨے آپ کوں شروع اچ آوݨ سیتی لوکاں اچ ظاہر بالکل نہ کیتا، لیکن اوں توں بعد جیں ویلے کجھ عرصہ گزر ڳیا تاں آپ رحمت اللہ علیہ نے عوام الناس، لوکاں اچ اپݨے آپ کوں روشناس کرایا، متعارف کرایا، اور اوں توں بعد لوکاں وچ اللہ تے اللہ دے رسول دا جیڑھے پیغام پہنچائے اور درس و تلقین دا، رشد و ہدایت دا جیڑھا سلسلہ جاری کیتا، تاں آپ رحمت اللہ علیہ دی شہرت ٻہوں دور دور تک پہنچی اور ٻہوں دور دور توݨی نہ صرف زائرین، مریدین آپ رحمت اللہ علیہ کنے آ کے ملدے ہن، شرف حاصل کریندے ہن، بلکہ اوں ٹائم دے جید علماء، مشائخ، شیخ اور ٻہوں وݙے وݙے عالم وی آپ رحمت اللہ علیہ دی خدمت اچ آ کے حاضر تھیندے ہن اور آپ رحمت اللہ علیہ نال ملاقات کریندے ہن۔ اور ہݨ آپ رحمت اللہ علیہ دے مریدین اور زائرین جیڑھے ہے پوری دنیا اچ موجود ہن پئے، اور مریدین تے زائرین دی تعداد جیڑھی ہے او لکھاں اچ موجود ہے پئی۔ آپ رحمت اللہ علیہ کوں اللہ سئیں نے ٻہوں بخت لایا۔ آپ رحمت اللہ علیہ کوں اللہ سئیں نے ست پتر عنایت کیتے، اور سب توں وݙے پتر جیڑھے ہن آپ رحمت اللہ علیہ دے شیخ صدر الدین عارف، اور جنہاں اچوں انہاں دے پتر، انہاں دے بیٹے حضرت شاہ رکن عالم ملتانی رحمت اللہ علیہ ہن۔ اور اللہ سئیں نے انہاں دی صورت اچ ٻہوں زیادہ رنگ لایا، ٻہوں ہی زیادہ شہرت عطا کیتی۔ باقی پتراں کوں وی اللہ سئیں نے باکمال نہ صرف ہنر عطا کیتے، بلکہ او وی اپݨی شخصیت اچ باکمال تے بے مثال ہن پئے، اور انہاں نے وی دین اسلام دی راہ تے اپݨی زندگی وقف کیتی اور اپݨے آباء و اجداد، اپݨے بزرگ، اپݨے والد گرامی دے نقش قدم تے چل کے ہی اپݨی بقایا زندگی جیڑھی ہے او گزاری۔ ہک دفعہ دا ذکر ہے کہ کجھ ایویں تھیا کہ آپ رحمت اللہ علیہ دے دوست شیخ جلال الدین تبریزی تشریف گھن کے آئے اور انہاں دے نال شیخ الاسلام نجم الدین صغریٰ وی موجود ہن، جیڑھے کہ آپ رحمت اللہ علیہ کوں انہاں دی نظراں اچ گراوݨ دا سوچا۔ تاں تھیا کجھ ایہو جیہاں، واقعہ کجھ ایں طرح دا ہے کہ انہاں نے آپ رحمت اللہ علیہ تے نعوذ باللہ استغفار ہک عورت دی تہمت لا ݙتی اور الزام عائد کر ݙتا۔ تاں جیڑھے ویلے انہاں دے دوست شیخ جلال الدین تبریزی نے سݨا، تاں پہلے سݨدے ہی او آپ رحمت اللہ علیہ دے بارے ایہو جہی ڳالھ سݨدے ہی انہاں اتے ہک غشی طاری تھئی اور اتھائیں بے ہوش تھی ڳئے۔ اور اوں توں بعد جیڑھے ویلے انہاں نے واقعے دی تصدیق کیتی تاں پتہ چلیا کہ نجم الدین صغریٰ نے انہاں اتے بے بنیاد، کوڑے، جھوٹ تے مبنی الزامات لائن اور آپ رحمت اللہ علیہ نے ہوں ویلے ہی انہاں کوں جیڑھا ہے شیخ الاسلام توں خارج کیتا اور اوں عہدے توں ہٹا کے آپ رحمت اللہ علیہ یعنی کہ حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ کوں شیخ الاسلام دا باقاعدہ لقب ݙتا۔ آپ رحمت اللہ علیہ کوں ہوں ویلے شیخ الاسلام مقرر کر ݙتا۔ تاں آپ رحمت اللہ علیہ کوں شیخ الاسلام کیوں آکھیا ویندے؟ اے ہی اوندی پوری ہک داستان ہے پئی کہ آپ رحمت اللہ علیہ کوں شیخ الاسلام کیوں آکھیا ویندے۔ ہک دفعہ دا ذکر ہے کہ یار دوست جیویں آپس وچ گپ شپ لیندن، کیونکہ میں پہلے وی ݙسائی می کہ حضرت فرید الدین گنج شکر آپ رحمت اللہ علیہ دے دوست وی ہن، ہم عصر وی ہن، اکٹھے ٻہہ کے ڳالھیں کریندے ٻیٹھے ہن۔ تاں حضرت فرید الدین گنج شکر نے آپ رحمت اللہ علیہ کنے سوال کیتا، تہاݙی ریاضت ہے او کتھاں تک پہنچی ہے؟ ایویں مذاق مذاق وچ ڳالھ کیتی۔ تاں آپ رحمت اللہ علیہ نے آکھیا کہ جیڑھی اساں ݙو کرسیاں تے ٻیٹھے ہیں، ایں کرسی تے تساں وی ٻیٹھے وے تے ہک کرسی تے میں وی ٻیٹھاں۔ اگر میں آکھاں کہ میݙی ریاضت کتھاں تک پہنچی ہے، تاں کرسیاں کتھائیں ہوا اچ اݙݨ نہ لڳ ونڄن۔ تاں انہاں دے آکھݨ دی دیر ہئی تے کرسیاں ہوا اچ اݙݨ لڳ ڳیاں۔ لیکن آپ رحمت اللہ علیہ نے کرسی اتے ہتھ رکھا اور انہاں کوں آکھا کہ اے گفتگو میں بسبیل تذکرہ کیتی می، اے گفتگو میں سبیل ارشاد نہیں کیتی، لہذا اے کرسیو اتھائیں رک ونڄو اور جیڑھا تہاݙا مقام ہے، ہوں مقام تے تساں ٹک کے رہو۔ روایات اچ آندے کہ حضرت شیخ بہاؤالدین زکریا رحمت اللہ ملتانی دے ویسے تاں ٻہوں زیادہ کرامات ہن پئے، انہاں دے کشف و کرامات نال پوری دنیا دنگ رہ ویندی ہے، حیران ہے۔ اور سوچو جیں ویلے اوں ویلے لوک موجود ہن اور جنہاں نے اپݨے اکھیں نال اے کرامات ݙٹھے ہوسن، اے معجزے ݙٹھے ہوسن، تاں انہاں اتے کیویں ہک قسم دی رقت طاری تھیندی ہوسی اور او ایں سحر اچ اپݨے آپ کوں جکڑدا ہویا محسوس کریندے ہوسن۔ تاں ہک ڳالھ کہ جیڑھے ویلے لنگر دسترخوان سجائے ویندے ہن تاں آپ رحمت اللہ علیہ اتنے خوش تھیندے ہن، اتنے خوش تھیندے ہن کہ انہاں دی خوشی دا کوئی ٹھکانہ نہ رہندا۔ اور او ہمیشہ ہکو ڳالھ کریندے ہن کہ جتنے زیادہ لوگ ایں لنگر توں محظوظ تھیندن اور ایں دسترخوان تے جتنی زیادہ تعداد لوگیں دی تھیندی ہے، میݙا دل اتنا ہی خوشی کنوں نہال تھیندے، میکوں اتنا ہی اچھا چنڳا محسوس تھیندے۔ اور ویسے تاں ٻہوں سارے قصے کہانیاں موجود ہن پئے۔ ہک ٻیا قصہ کہانی وی ہے پئی حضرت شیخ بہاؤالدین زکریا رحمت اللہ علیہ دا کہ آپ رحمت اللہ علیہ نے ہک ٻیڑی کوں دریا اچوں ݙوبدے ہوئے بچایا۔ اور ہݨ وی اڄ کل وی ملاح جیڑھے ویلے کشتیاں چلینن، ٻیڑیاں دریا اچ چلینن، تاں او حق بہاولحق دے جیڑھا ہے نعرے لینن۔ اور ایں توں انہاں دے ہک عقیدہ جڑا ہویا ہے آپ رحمت اللہ علیہ دے نال کہ ایندے نال انہاں کوں بآسانی آپ رحمت اللہ علیہ دی روحانی آسانی مل ویندی ہے کہ او سمجھدن کہ روحانیت دا انہاں دے نال ہک اینجھا رشتہ، ہک اینجھا تعلق قائم تھی ویندے کہ آپ رحمت اللہ علیہ انہاں کوں مشکل صورت اچ، مشکل حالات اچ وی بچا گھنن۔ اور روایت اچ ہے کہ جیڑھے ویلے آپ رحمت اللہ علیہ دا وصال دا وقت قریب ہا، رحلت دا وقت قریب ہا، تاں آپ رحمت اللہ علیہ دے بیٹے، وݙے پتر شیخ صدر الدین عارف آپ رحمت اللہ علیہ کنے ہک لفافہ گھن کے آئے اور آکھیا کہ ابا حضور، بابا سئیں، ہک بڑا ہی نورانی چہرے آلا انسان اے لفافہ تہاݙی خدمت اچ پیش کر کے ڳئے۔ تاں انہاں نے آکھا کہ ونڄ اوں انسان کوں میݙے کولوں گھن کے آ۔ تاں آپ رحمت اللہ علیہ دے بیٹے جیڑھے ویلے واپس ڳئے تاں ݙیہدن کہ او انسان اوں جا توں غائب تھی چکے اور واپس آ کے حال سݨوینن، اپݨے ابا حضور کوں ݙسینن کہ او بزرگ یا او انسان ٻاہروں ہے ہی کوئی نہ، او تاں غائب تھی ڳئے۔ اور اوں توں بعد جیڑھے ویلے او لفافہ کھولیندن تاں اوندے وچ آپ رحمۃ اللہ علیہ دی وصال دا پیغام ہا، رحلت دا پیغام ہا، اور ہوں ویلے ہی آپ رحمۃ اللہ علیہ خالق حقیقی کوں ونڄ ملے۔ اور اے قصہ تھیوݨ دی دیر ہئی کہ اتھاں بابا فرید گنج شکر کوں ہوں ٹائم پتہ چل ڳیا، انہاں کوں خواب آیا کہ آپ رحمۃ اللہ علیہ رحلت فرما چکن اور آپ رحمۃ اللہ علیہ فوری طور تے بے ہوش تھی ڳئے اور اوں توں بعد انہاں نے آپ رحمۃ اللہ علیہ دی غائبانہ نماز جنازہ وی پڑھائی۔ اخبار الاخبار اچ آپ رحمۃ اللہ علیہ دی وفات دا ذکر جیڑھا ہے، او سال جیڑھا ݙسایا ڳئے، سن 661 ہجری ݙسایا ویندے۔ اور کتھائیں تذکرہ کیتا ویندے 7 صفر دا، اور کتھائیں تذکرہ کیتا ویندے 17 صفر دا۔ لیکن انہاں اچوں سچی ڳالھ کیڑھی ہے پئی، اے ایندے وچ تضاد ہے پیا، انہاں تاریخاں اچ تضاد ہے پیا کہ او جیڑھا ݙینہہ ہا، او 7 صفر دا ہا یا 17 صفر دا ہا۔ مختلف تاریخ اچ ملدا ہے کہ آپ رحمۃ اللہ علیہ نے جیڑھا اے مزار تعمیر کروائے، جیندے اچ آپ دی آخری آرام گاہ موجود ہے پئی، حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمۃ اللہ علیہ دا جیڑھا اے مزار ہے پیا، اے انہاں نے خود آپ تعمیر کروایا۔ اور ایندا جیڑھا ݙوجھا نمونہ ہے، ہندوستان دے علاقے سونی پت اچ پایا ویندے۔ بالکل ہیں طرح دی شکل دا مزار اتھاں پایا ویندے، کیونکہ اے مزار اپݨی طرز تعمیر دا ہک بہترین نادر نمونہ ہے پیا، بڑا ہی خوبصورت ہے۔ اور آپ رحمۃ اللہ علیہ دے ناں توں ہی ملتان اچ جیڑھی ہک علمی درسگاہ موجود ہے، تعلیمی درسگاہ موجود ہے پئی، بہاؤالدین زکریا یونیورسٹی آپ رحمۃ اللہ علیہ دے ناں توں ہی رکھی ڳئی۔ مزار اچ داخل تھیوو تاں ہک ٻہوں وݙے سنگ مرمر تے باقر خان دا ناں لکھا ہویا ہے۔ 1723 اچ انہاں نے باقاعدہ وصیت کیتی ہئی، کیونکہ او آپ رحمۃ اللہ دی محبت اچ اتنے سرشار ہن پئے، انہاں نے باقاعدہ وصیت کیتی ہئی کہ میکوں اینجھی جاہ تے دفن کیتا ونڄے کہ جتھاں ہر زائر دے پیر جیڑھا ہے اتھوں گزرن، میݙی قبر توں گزرن۔ اور ہݨ اے ہے کہ ہر آوݨ والے زائر دی پیر انہاں دے قبر توں لازمی گزر کے ویندن۔ سفید روغن توں آراستہ اتھاں ٻہوں زیادہ قبراں موجود ہن پیاں، لیکن او قبراں کینجھیاں ہن پیاں، تاریخ ایں بارے چ خاموش ہے پئی۔ ݙسایا ویندے کہ ایندے جیڑھے 24 قبراں ہن پیاں، او آپ رحمۃ اللہ علیہ دے چاہݨ والیاں دے قبراں ہن پیاں، اور ایندے نال ہی آپ رحمۃ اللہ علیہ دے وݙے بیٹے، وݙے پتر شیخ صدر الدین عارف دی جیڑھی قبر ہے پئی، او وی آپ رحمۃ اللہ علیہ دے نال ہی آسودۂ خاک ہن۔ اور آپ رحمۃ اللہ علیہ دے دربار مزار مبارک دا جیڑھا احاطہ ہے، اوویں ٻہوں زیادہ وسیع و عریض ہے پیا۔ اور ہر سال اتھاں جیڑھا عرس منعقد کیتا ویندے، تاں ہزاراں دی تعداد اچ پوری دنیا اچوں زائرین، مریدین اتھاں تشریف گھن کے آندن اور آپ رحمۃ اللہ علیہ دے مزار تے آ کے دعائیہ کلمات ادا کریندن، پھلاں دیاں چادراں چڑھیندن، اگربتیاں جلیندن۔ آپ رحمۃ اللہ علیہ دی خدمت اچ عزت، احترام تے انتہائی عقیدت دے نال آپ رحمۃ اللہ علیہ دے مزار مبارک تے حاضری ݙیندن۔ اچھا، اتھاں نہ صرف مرد حضرات آندن بلکہ زائرین مریدین اچ خواتین وی آندن، اور سندھ توں، سارے صوبہ سندھ توں ٻہوں زیادہ تعداد، ہک بڑی وݙی کثیر تعداد اچ مرد و خواتین تے ٻچے بزرگ آ کے اتھاں عقیدت دے نال آپ رحمۃ اللہ علیہ دے مزار تے حاضری ݙیندن اور مکھاݨے وی تقسیم کریندن، لوکاں دے منہ مٹھے کریندن، دعائیہ کلمات ادا کریندن۔ اور انہاں دا ہک عقیدہ ہے پیا کہ آپ رحمۃ اللہ علیہ کنوں جتنے وی مناجات، جتنے وی منتاں مراداں منگیاں ویندن، آپ رحمۃ اللہ علیہ ساݙا پیغام، کیونکہ اللہ دے نیک برگزیدہ تے ولی بندے ہن، اور آپ رحمۃ اللہ علیہ ڈائریکٹ او ساریاں منتاں مراداں، او ساریاں مناجات اللہ دے حضور پیش کریندن۔ جی سوہݨا سئیں، اڄ تساں حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمۃ اللہ علیہ دے مزار دا قصہ سݨا، جیڑھا کہ صدیاں توں اے دربار وی اپݨی شان، اپݨی آب و تاب دے نال موجود ہے پیا۔ آوݨ آلیں کوں کھلے دل دے نال welcome کریندے، کیونکہ اے در و دیوار عوام کیتے، عوام دی خدمت کیتے 24 گھنٹے کیتے کھلے ہن پئے۔ اتھاں ونڄ کے لوگ اپݨے دل ہلکے کریندن، اپݨی روح کوں سیراب کریندن، اپݨے دل کوں علم دی اور آپ رحمۃ اللہ علیہ دی درس و تلقین، رشد و ہدایت نال اپݨے دل کوں سیراب کریندن، اپݨی روح کوں سیراب کریندن، اپݨے دل کوں اوں علم دی روشنی نال منور کریندن۔ اور امید کرینی آں کہ تہاکوں اڄ دا اے قصہ وی ٻہوں زیادہ پسند آسی۔ انشاءاللہ ٻئے مختلف قسم دے مقامات دی میں تہاکوں سیر کرویساں، مختلف قسم دے رسوم و رواج نال وی تہاکوں آگاہ کریساں، روشناس کریساں۔ اور تساں جڑے رہسو ساؤتھ پنجاب ڈیجیٹل سرائیکی دے نال۔ ہݨ میکوں ݙیسو اپݨی میزبان تنزیلہ ملک کوں اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔